لبنان ءَ تک روڈ من داتا، پدا نی حفاظتی بندے من ردیگ ءَ داتا۔ ایکسین بہ بی، چاہے ایس ڈی او بی، ما سختی ءَ گوشگ لوٹاں۔ اے خرابی بی، چیز بی، ذمہ دار گڑا ایکسین و ایس ڈی او۔ ما ڈیڈ آباد کا شروع باں، دشتا ما شروع کرانے۔ حفاظتی بنداں، وتی ڈگاراں آپا برتگاں۔ کپ کپار دشت گوارگ باگ ءَ یک اسکولے ما داتا ہنی، اودا ما سولر گرڈ بدیاں۔ من کارشاں۔ آ زمین وت گوشے کہ بھئی علاقے توکا زمین ءَ کارے کہ ظاہر بی آئے وت مردم گندی کار ظاہر ہے، کار بیتا نہ بیتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چہ دوستاں چہ پیسر شمارا میڈیا ءَ وش اتک کناں۔ وقتاً وقتاً شما مارا انٹرویو گرے تو علاقے بارہ جست پرس ہم کنے اور من شمئے شکریہ ادا کناں۔ لبنان ءَ تک روڈ من داتا، پدا نی حفاظتی بندے من ردیگ ءَ داتا کہ دوئیں سائیڈاں بارڈر ءَ گاں تاکہ ہوری بی چیزے بی، آ دیما بارڈر مارکیٹ ءَ، دیما مئے کسٹم ہاؤس ءَ، مخلوق ءِ گدام ءَ، دکان ءَ، کاروبار کنگ ءَ۔ ادا مئے حفاظتی بندے داتا انی تاکہ انشاءاللہ اے کار انی بر وقت مکمل بہ با۔ اور ما محکمہ ایکسین بہ بی، چاہے ایس ڈی او بی، ما سختی ءَ گوشگ لوٹاں کہ ہرچی کہ منی کار ءَ، منی حاجی برکت ءِ کار ءَ، منی علاقہ ءِ توکا اگر آن توکا کم و غلطی بی، 100% غلطی بی، انشاءاللہ آ کارا ما 100% کار لوٹاں۔ چاہے منی برات بی، چاہے منی زامات بی، چاہے منی چک بی بی، ٹھیکیدار ہر کس بی، کار 100% بی بی۔ اور کار توکا کمے خرابی بی، چیز بی، ذمہ دار گڑا ایکسین و ایس ڈی او آ وت بزاناں کہ کئے گوشگے۔ ما گوشگا ما واضح کتا اور سوشل میڈیا ما مخلوق ءَ را ہم گوشگا، علاقہ ءِ مردماں گوشگا، آ وتی کاراں وت چیک بکناں۔ اگر آ مطمئن بیتاں و ٹھیک ہے، مطمئن نہ بیتاں آ کاراں بند بکناں، دیما شکایت بکناں تاکہ کاراں صحیح کوالٹی مٹیریل استعمال بکناں۔ اور چیزاں ما واضح کنگ لوٹاں۔ باقاعدہ کار بہ۔ ہنی پدا ما گواک ٹو اوزے، اوزے ٹو گیاب، گیاب ٹو سورو، نوکیں اسٹریٹ لائٹ من داتا۔ یہ ہنی کار شروع بہ گئے تقریباً ماہ ڈیڑھ ماہ بعد کار شروع با۔ تو بلو ٹو تلمب اسٹریٹ لائٹ داتا روڈانی، انشاءاللہ یہ ہم کار مکمل بنت گوں ہنی، یہ کار من کرگا ہیں مخلوقا۔ چشیا چہ بعد ہنی من انشاءاللہ کوشش کناں نوکیں سالا ہرچ کاری بی چہ دشتا من شروع کرانے۔ اور دشت مردماں ہم گوشاں کہ مایوس مبے شما۔ مایوسی اللہ راضی نبی۔ انشاءاللہ دیم سالا ما ہرچ اسکیم، ہنی ما دشتا ہم اسکیم داتا، لہتے چیزیں اسکیم ما داتا دشتا، حفاظتی بند داتا دشتا، واٹر سپلائی داتا، اور مزید دشتا انشاءاللہ ما کوشش کناں دگہ ہرچی کہ مخلوق ءِ ڈیمانڈ ءَ کاراں دیم سالا انشاءاللہ دشتا چہ کار شروع با منی۔ اور دشت مردمانی ہرچ کاری بی، ما انشاءاللہ کراں۔ بازیں مردمے گھنٹہ لوٹگیں ڈوزر، اور انشاءاللہ ماہیا بعد ما ڈوزر گھنٹہ ءَ دیاں کہ مھلوک گوشگ مئے حفاظتی بنداں، وتی ڈگاراں آپا برتگاں تاکہ مارا گھنٹہ برسی۔ اور انشاءاللہ تعالی دشت مردماں بازاں منا ٹیلیفون کتا گوشتا، اور انشاءاللہ تعالی ماہ ڈیڑھ ماہ بعد شما ڈوزر گھنٹہ ہم دیاں۔ اور اشانی ہما اور تی کپ کپار دشت گوارگ باگ ءَ یک اسکولے ما داتا ہنی ورکتا گوائی توکا حسین بازار ءَ۔ اودا اسکولے ما کتا نوکیں اسکولے انشاءاللہ نوکیں منی گوانی نوکیں بجٹ ءَ ما کپ کپار ءَ آئی ءَ گوارگ باگ ءَ۔ پدا یک دو بند ما داتگاں علاقہ ءَ۔ نی جاگہ نام من یاد نہ بلے ما داتے بند داتا اودا دشت علاقہ ءَ ہما بند مارا گوں۔ اور دیم سالا ما کوشش کناں کہ دشتا ہر جاگہ کہ بجلی نی، اودا ما سولر گرڈ بدیاں، سولر سرا بجلی مخلوق را بدیاں، اودا دشتے گا۔ اگر یہ کامیاب بی، گڑا پورے دشتا مشیا پھیلائنا، تاکہ مخلوق را بجلی ءِ سہولت بہ بی اودا۔ کہ بازیں علاقہ دشتے گا بجلی نی، محروم ہیں بجلی ءَ۔ ما کوشش کناں کہ اگر یہ کامیاب بی، گڑا پورے دشتا انشاءاللہ تعالی بجلی ءَ آ رسیت اور بجلی انشاءاللہ سرکار بل نہ، بلے باقی ایش کہ اگر بجلی گرڈ کہ بنی اودا، گڑا آ علاقہ مردم ہما کمیونٹی بہ بنائینا، آ ذمہ داری ءَ بزیراں، شنگا و چوکیداری وام بکناں، وتی بلڈنگ ءَ کمے 1 روپیہ، 200 روپیہ، 300 روپیہ بگراں، وتی ہما صفائی ءِ چیزاں مشینریانی وتی بکناں تاکہ خرابی ءَ مہلاں۔ اور انشاءاللہ دیم سال ما کوشش کناں کہ آہاں گرڈ ایکسٹینشن ہمودا سولرائز بدیاں علاقہ دشت مردمانی واسطہ۔ باقی موبائل سروس بھی دشتا۔ اور دومی ایش کہ موبائل سروس یو فون ہے، اودا من دیاں نی وہ علاقہ ءَ۔ کوشش کناں منی یو فون والا ہے، منی گپ بیتا۔ اور میں علاقہ توکا مثلاً ہمیں یو فون سروس شنی بند ہے، میں کوشش کناں آہاں پچ بکرائینا۔ اور یو فون والا من گپ بیتا، مند چیزیں ہم سے ٹاور بنداں، چیزیں دشت ٹاور بنداں۔ انشاءاللہ کوشش کناں کہ دوبارہ اگر یو فون ٹاور نے دشتا، کوشش کناں دشتا ہم یو فون ٹاور بجناں کہ تاکہ مخلوق را ما موبائل سروس ءِ موجودگی دستیاب بہ بی۔ حاج صاحب، یک ہمے اودا ایجوکیشن حوالہ ءَ اے کالج پچ کتا، تعلیمی حوالہ تو چے گام جتا؟ سر، ایجوکیشن حوالہ ءَ مندا ما گرلز کالج پچ کتا اور انشاءاللہ فنکشنل بیتا اور ہنی منی حالا اشانی داخلہ شروع ہے، نی اودا پرنسپل ءَ داخلہ شروع کتا اور 50 لاکھ روپیہ چہ وزیر اعلیٰ ءَ ما کنائینتا اودا گرلز اسکول واسطہ اور دیمترا ما چاراں اگر مزید ضرورت بی آئی کمی پیشی ہستے مزید زر ما چہ سی ایم ءَ گراں اور دیائیناں۔ اور ما سی ایم صاحب ءِ، سرفراز بگٹی صاحب ءِ ہم شکریہ ادا کناں کہ آ مارا سختی ءَ گوشی کہ بھئی علاقے توکا کار بکناں، وت کاراں 100% بکناں، وقت گونا، وقت ضرورت ہے کہ آ کار وقت ٹیما کار شوے بباں۔ اور انشاءاللہ تعالیٰ ما چہ سرفراز وزیر اعلیٰ بگٹی ءَ ما مطمئن ہیں اور آئی سربراہی ءَ مئے کار دیما روگا ہیں۔ مرچی آ ضروری کنگے کہ بھئی وقت سرا فنڈنگ کنگے اور وقت سرا کار شوے مکمل بباں۔ ما وزیر اعلیٰ ءِ شکریہ ادا کنیں معاملہ۔ اچھا، ایسا وقت مندے توکا کہ آپے بلائیں جیڑے ہستیں، تو آودے آپے مسئلہ نی حل کنگے واسطہ چے چے گام چیز کو؟ سر، مندا آپ مسئلہ ہچ مسئلہ نہیں مندے۔ مندا آپ برابر ہے، مندا بعض جاگہ مردمان اودا ڈیمانڈ بیتا کہ مارا آپ نہیں ورگا۔ تقریباً چنچو مردماں منا گوشتا، من آہاں واٹر سپلائی داتا اور سولر رائز کتگا، چالو کتگا، آپ داتگا، مکمل کتگا۔ مندے تقریباً گیشتریں 100% آن کار بیتگا آپے۔ مند مسئلہ بھی حل بیتگا آپے۔ اور بجلی مسئلہ پیسرا شوا دیتا، لوڈ شیڈنگ بیتا اور 14 گھنٹہ، 14 گھنٹہ بجلی آنی مندے آئے تگا۔ انی یک بجلی یک بحرانی آئے گا، آ ایران طرف آئے گا۔ اگر ایران آ بجلی مکمل کے، شا 14 گھنٹہ بجلی رسے۔ اگر ایران آ بجلی کم بھی، وہ ہما 2 گھنٹہ، 3 گھنٹہ رسی۔ اگر ایران آ پورا بجلی بھی دا، اور انشاءاللہ مندے ہما 14 گھنٹہ بجلی ہے۔ ات مندے توکا بازی تی اسکیم کار کنگے، پدا کدی دشتا ہمیں سبا کار شروع؟ انشاءاللہ دیم سال دشتا کار شروع ببنے۔ انشاءاللہ ہمیں ڈولا مندا کار ہے۔ ہمے ڈولا دشتا کار بی، دشت مردم گنداں کہ زمین سرا کار ظاہر باں گنداں تے پیسرا کجا ایم پی آ کار کتا کجا میں نہ کتا۔ انشاءاللہ کار دیما کائیں مردم وت گنداں تے۔ ما نہ لوٹاں کہ ما وت بوشاں من کار اشاں۔ آ زمین وت بوشے کہ بھئی علاقے توکا زمین آ کارے کہ ظاہر بی آئے وت مردم گندی کار ظاہر ہے، کار بیتا نہ بیتا۔ بچا ما وت یک کاروباری مردمی ہاں۔ ما علاقہ ءِ دردا زاناں، ما علاقہ ءِ تکلیفا زاناں، مخلوق عوام ءِ تکلیفا زاناں کہ ہما تکلیفے کہ عوام ءَ بیتا، ہما تکلیف من آئیں۔ ما اگر مرچی نمائندہ مباں، پدا ما ہما علاقہ ءَ رواں، ہما علاقہ ءِ تکلیفا ما گنداں، مخلوق ءَ اے تکلیفی ہستا۔ مرچی ما زاناں کہ بھئی اے تکلیف اے مخلوق ءَ را ہست ہے۔ ما کہ چیزے وت زاناں، باید ما تکلیفا مخلوق ءَ ختم بکناں۔ اور مستریں کوشش منی ہمشے کہ ما بارڈراں پچ بکناں۔ مخلوق ءِ مستریں بے روزگاری ہے۔ مستریں تکلیف مرچی غریب ہے، یکی ہے مثلاً دست دپا نہ رسی۔ اگر آئی ءَ پنچ وقت ءِ نان برسی، آ دزی نہ کن، ڈکیٹی نہ کن۔ مستریں چیز بے روزگاری ہے۔ ما اے چیزا مننا، ما نمائندہ علاقہ ہے۔ بلے ما ہم کوشش کنیں کہ ہمیں وسائلان توکا، وسائل کم ہیں، کار زیادہ ہیں۔ ہمیں وسائلان توکا مخلوق ءَ روزگار ہم بدیں۔ مہلوک ءِ مسائلان کوشش کنگے، کوششا بکنیں، مہلوک ءَ را مطمئن ہم بکنیں اور انشاءاللہ تعالیٰ کہ ما اگر 100% نہ کریں، 50% مخلوق ءَ را ما کوشش کریں کہ مطمئن بکنیں کار۔ علاقہ ءِ بجلی ءِ مسئلہ، مخلوق ءِ جنجال، بجلی ءِ باز ہیں، اے ٹائم ءَ کہ ایران ءَ لوڈ شیڈنگ ءِ بجلی ءِ کمی پیشی ہستے، ما کہیں ادا مروچی انشاءاللہ تعالیٰ مخلوق ءَ را سولر تقسیم کناں۔ اے علاقہ ءِ واسطہ وتیگا مند ءِ واسطہ مرچی تقریباً 400 سے 500 سولر ما علاقہ ءِ مردماں تقسیم کنگا آیاں۔ مرچی علاقہ ءِ مردماں سولر تقسیم کناں، دیانے کر کہ وتی علاقہ ءِ غریبیں مردمے یا پنکھا ہے، یا سولر ہے، یا انورٹر ہے، تاکہ وتی ہما لوگا بسر روزگار بکن تو بغیر بجلی آ، بغیر بل آ، تاکہ وتی وقتا گزارا بکن۔ اور مرچی سولر انشاءاللہ ما تقسیم کنگا، شو میڈیا دیما، شو گندتے کہ مخلوق را ما غریب مردمان سولر دا دیاں، ادا واجہاں ما ندیاں، امیراں ندیاں، صرف غریباں۔ ہما علاقہ غریب بزگرے ما ہما سولر دیاں کہ تاکہ آ وتی غریبیا شر سرا بگوازینن، تاکہ آئی ہما گرمی چھتے سیاہگے روچے ہما سولر ساہگا بگوزی، پنکھا بجلی بل دات کو نکا آئی مرچی شانی، مرچی سولراں تقسیم کناں انشاءاللہ دیار ہے۔ اچھا۔ دومی ایش کہ ہرچی کہ علاقہ من وتی گا مندا کار کتا اور نوکیں کار ما دئیگا، یعنی مچی دئیگا، انی پیسری کار تقریباً منی روڈ بیتگاں، تقریباً 10 روڈ، 14 روڈ تے، 14 روڈ توکا 10 روڈ مکمل ہے، چار روڈ پینڈنگ آئیں، آ کار بیگا آیاں۔ آنی کار مکمل نہ، بلے انشاءاللہ ماہ ڈیڑھ ماہ توکا کار بیگا۔ دگہ نوکیں روڈے ما داتا، ہنی مثلاً ملا چات، ملا چاتا کار مکمل بیتا روڈ ءِ۔ پدا ملا چاتا دیما دگہ روڈ من داتا دگہ کہ ملا ڈلسر، ڈلسر شابے کلات، شابے کلات گوبٹ۔